عارف الجزائر مفهوم. سيادتها لا تركع لا للسعوديه ولا تركع لايران ولا تركع لامريكا ولا تركع مفهوم. لفرنسا. من تقول هذه الايام على حساباتكم ان الجزائر تبعيه الى فرنسا، جاوا يركعوا لان بوتفليقه والجزائر هي من تحكم من يكون رئيس فرنسا. شوف يا سيدي. نعم، للحمقى الذين يعتقدون أن الجزائر هي تابعة لفرنسا أقول لهم خسئتم، فرنسا هي من تابعة للجزائر. والتبعية، سمح لي نكمل هذه لأنه الكثير من يخلط في الأمور. ألان جوبي جاء للجزائر ليستبرك، ليأخذ، يستبرك لكي يكون رئيسا في فرنسا. استغفر الله. وبعثوا بعده رئيس بلدية باريس، رئيس بلدية، نعم، رئيس بلدية باريس أكثر رئيس من دولة. بلدية القمر رئيس الجمهورية. بلدية باريس، اسمع، ما تخلطوش، ما تلعبوش بالناس، سامح لي فيها. رئيس بلدية باريس تكون هي آن هيدالغو، هي مرشحة للرئاسيات، هي في اليسار. لما جاء جوبي هنا إلى الجزائر ليأخذ موافقة رئيس جمهورية الجزائر لكي يساعده كما ساعد ساركوزي، كان رئيسا على فرنسا واقلع القذافي بمساعدته. بوتفليقه هو من يحكم في فرنسا والجزائريين هم من يؤثرون. زعما هذا هو اللي ال moment واحد يولي طيح normal زعما. الامن الاجتماعي في فرنسا الجزائر هي من تحكم فيه. ومخطئ، اقسم لكم بالله، اقسم بالله، غير الجزائر هي من تحكم بفرنسا وهي ليس فرنسا من تحكم بالجزائر. التبعيه تاع الجزائر ليس جاءت لكي تخلق التوازن، لانه اليسار هذه كلمه برك. ما تقول ما ميرت عليك هيا.